سمی جان، حالا اول تو سلام کنی یا ما سلام کنیم؟ سلام کن. خب، این نیستر بشه که اون چقدر روی بروی روشنگی مه هست، معلوم نمیشه. السلام علیکم دوستای خوبی نازنین، چطور هستین عزیزا؟ خوبین، خوشین، سلامتین، جان شم جوره، بخیرین؟ انشالله که جور صحتمند باشین، خوش خوشحال باشین. دوستای گلی نازنین، خوش آمدین دم امروز نه ویدیو تیک پرک از مو. عزیزا چطور هستین؟ جمان شم خوبه، اوقات شم خوشه، بخیرین؟ بخشش باشه دوستا، هوشم سن کمرمین رفته که یک دفعه یک اشاره کرد دیگه، دمزو خاطر هوشم سو رفت. انشالله خدا سلامتی جان جوری بیده دوستای گلی نازنین. چطور دیگه گوشه از مو قدر تیره است دوستای عزیز، نه خاتو نه ماتو، یک غم پالتویی. نه بابا یاسمین؟ آره دیگه، گاه بی مثلا می‌زد خانه ما نختی تو دایم گفت ما نه خاتو نه ماتو، یک غم پالتو. حالا نه خاتو نه ماتو، یک غم پالتو شده. دوستا خانه ما قدر به هم ریخته، تیت پرک دیگه، وضعیت خراب دیگه. خو خیره، حالی ترپس جمع کنم، اینا یک ساعت بعد دیگه به حساب شی می‌رسم دیگه. دوست عزیز، گپ از این قراره که دل بیقراره. الی نه، آقای غلام جان تو سلام کنه، بعد ما سلام. سلام دوستای عزیز، خوبین، خوشین، سلامتین، جورین، بخیرین؟ تشکر، سلامت باشین. دوستای عزیز، دیگه سعی کنین که لباسا چی وضع، ساق ماق سعی کن. این همه آشغال سعی کن، آبی اصلا این چیز رفته گرفته، در کجا رهی، کجا موره، قد از مو باشین دیگه. آره، دوستای عزیز، دوستای گلی نازنین که داشتم ساقای خبر ده گوره میار ده دید بیل میننه. خدا، یاد معلوم نمیشه، خود تنها معلوم میشم. دوستا تمام آشغال ده کجا فکر نیه. آره، دوستای گلی نازنین، یکی مو کجا رهی، کجا مسافرت نی بخیره. امی امشو اول خدا را، اول از خدا را دیگه سلامتی جان جوری باشد، بخیر امشب مو مسافرت رهی عزیزای دل. دیگه در ویدیو قبلی دیدین که قد شم وعده که دادم، گفتم که انشالله حتما قد شم بگیم که مو کجا موری. اینا هم دوستای گلی نازنین، این که مو کجا موری، در کدام کشور موری، ایران به سلامتی بلکه چند مدتی ترک مونی، کجا موری آقای غلام جان؟ تو میگی ما میگیم؟ مو کجا موری؟ مو ده بابه یاسمین پیوازی مو برم خانه آتش. آره، به سلامتی اول از خدا دیگه. دوستای عزیز، آبه یاسمین ده خانه آتش پیوازی مره دوستای گلی نازنین. دوستای عزیز، بعد از سالها، بعد از خیلی مدت‌ها، خدایا شکر، خدایا شکر، می‌خوام برم افغانستان. می‌خوام برم اول خدا رو پاکستان، ده دیدار مادر پدر، ده دیدار اولادای گل آتی خو، برم اولادای گل آتی خو اوش کنم. بچه های گفته، بچه های جاغوری ما دفعه ده ویدیو میگه که بچه پدر، حالا برم بچه های پدر رو ببینم از نزدیک. اما مادر جان یعنی خچق نه بود، اگر رو خانم شده، بزرگ شده ماشاءالله. برم مار از نزدیک اوش کنم. آقای غلامی جان اول خدا را بره نظیفه آبجی خو اوش کنه که نظیفه یعنی قص کوچولو بود، حال بزرگ شده ماشاءالله. دیگه خسر مادر مزیار از نزدیک اوش کنی. دیگه دوستای عزیز، یگانه آرزویم همین بود، گفتم ای خدا یک روزی باشد که ما در وطن برم، در افغانستان برم یک دفعه خاک وطن را. دوستا خیلی آرزو دارم که امزی ماشین میگم که پایین شنم برم خاک وطن زیارت کنم. خدای هزار بار شکرت که یک دفعه بار دیگر بازم تور تنیستم زیارت کنم، در وطن برم اول خدا را. دوستای عزیز، میر مطمئنم که همه مسافرای همی آرزو رو داره. انشالله هر کس که آرزوی دیدار وطن داره، هر کس آرزوی دیدار عزیزای خود داره، انشالله که برسه. دیگه الان دوستای عزیز خیلی خیلی هیجانیم، خیلی خیلی خوشحالیم. دیگه خدایا کاش که همون ساعت، همون لحظه زود فرا برسه که ما در افغانستان برسم. دیگه دوستای عزیز، الان آقای غلامی ایشت تو بگه که ما هم پاکستان رهی هم افغانستان رهی، نه؟ ایشت تو بگه که اول ما کجا موری بده دوستا. دوستای عزیز، اول همی که مو موری که قندار، از قندار طرف جاغوری نموری یا طرف کابل نموری. پس که می دنیم ویش، از ویش موری بولدک. می بولدک، از بولدک موری طرف کوټه. آره، اول خدا. آبه یاسمین جان گفتم که پیوازی موری بسته. آره، سیمران هم که اجازه نمیده و خدا سیمران نه بابا. نه؟ دیگه خو دوستای عزیز، ما خو بیزم بلنگوی خورد کدم خو. ما بلدیشم توضیح بدیم. آقای غلامی میگه اول موریم، از اینجا موریم بخیر به سلامتی، اول خدا رو موریم قندار، از قندار بخیر دیگر موتر آمادگیش تصمیمش می‌گیریم موریم طرفی پاکستان اول خدا را. دوستای گلی نازنین، دلیل شی از این خاطر چرا ما اول پاکستان موری، به خاطر چی اول پاکستان موری؟ به خاطر که پاکستان روز روز گرم شده موره، موری که دم هوای غیر میوه پاکستانه، غیر خوبی پاکستان هیماله. آره. که مو دیگه همزو گرمی می‌خوای فرار کنی دیگه. آره. قرار باشه مو ده او گرمی زده اونجی بری، غیر رفتن از مو به درد نمخوره دیگه. می‌خوای اونجی کم هوا خوب والی، بری زود ده اونجی، بعد از اونجی که امو گرمی شدت کرد، پس کنه ده جاغوری افغانستان. دیگه او زمان خیلی خوبی افغانستان میشه، نه؟ آره. میوه اینا می‌رسه. آره، بخیر. توت چی؟ آره، افغانستان. نه سیمران جان، تو بگیر مامانی انیر ببر اونجا بال، برو اینجا خانه خانه بازی کن. خیر، امور بگیر زی چی مو خورد کل شلوغ نه. خب، دوستای گلی نازنین، ما ایر بگیم. الا بابا یاسمین جان. خیر، اینا که تو گفتنی که داشتم از پشت کمره تو را بگی. تو برو ویدیو بگیر که چون کمرمن سعی کنو کارا رو ویدیو خیلی شد. خب، دوستای عزیز، بخشش باشد، کمرمن که بود یک ذره یاسمین جان بود، اما بشیر بنده خدا سر کاره. دیگه یاسمین بود، بچه دیگه حوصله‌اش نداره. یاسمین دقیقا ساعت حوصله‌اش سر ما رفت دیگه. بابایش گفتم خیر کم هم کمرمنی کنم، از پشت کمره قسم داره بگم. عزیزای دل ما، اول از خدا را به سلامتی. امی شو بلده ساعت 10 بینش کردیم در اتوبوس، اتوبوس گرفته. نه سیمران، او خدا میاد نه قرص گرفته، اون تو چپکاری نه. بابا یاسمین رو سیاقای مقدرتر نشون نده دیگه، اونجا بود که تید تا هر بار بستش نشون دادی. خیر دوستا، ما در وسایل جمعی. سیمران! بگیر یاسمین رو برو مامانی بخی در اتاق اونجا مادر. خیر. خب، دوستای گلی نازنین، بخشش باشه، شلوغ پلوغ از ما غدر میشه. ما اول دوستان موریم قندار، از قندار بخیر موریم پاکستان. اول که است مو پاکستان موری به این دلیل، به این خاطر که خودکون شم خبر دارین هوای پاکستان روز به روز گرم شده موره. دیگه ما اینا در اینج که در بوشهر هستیم خیلی گرمه، گرمین شهر دیگه آغل والا خبر دارن دیگه، مفهمن که نه در 40، 42، 43 درجه دیگه روز به روز گرمتر شده موره. این الان هوای پاکستان فعلا تا جای را درسته که گرم شده. اینا عزیزای پاکستان که بینن میگه اینجا هم گرم شده، درسته گرم شده، ولی نه تا این حد را. دیگه خلاصه تا وضعیت چیزش نمیشه، مثلا غرقی تابستان تا منده دیگه. اینا هم دوستای عزیز مو موری به خاطر که فعلا میوه‌دانه پاکستان رسه، بوری مو میوه‌دانه پاکستان را بخوری اول خدا را. دیگه در جاغوری خودون شم خبر دارین، تا بال نه توت رسیده نه باغ رسیده دیگه. اول از خدا را اونجا در پاکستان انشالله چند مدتی که شیشتیم، باز اول خدا را موریم بخیر طرف افغانستان جان، طرف وطن جان موریم انشالله، در جاغوری جان موریم دوستای گلی نازنین. دیگه تا از پاکستان چند مدتی که موی سوسو میگردی، دوستا بس عزیزا را، بینندای خره، خانمای گل که همیشه بیننده برنامه از ما هستن. دیگه وار اول خدا را از نزدیک بینگرنم، لالایگان خو بینگرنم انشالله. دیگه اول از خدا را از اونجا چند مدت که سوسو گشتی بخیر از موریم طرف جاغوری جان، طرف افغانستان. دیگه ای پری رسید که شما به خدا دوستای عزیزا و به شما رایش کرده. الله مامان صد خیش بیا بیش ای مامانی. خب دیگه اره دوستای گلی نازنین، این سال ما پاسپورت داشتیم دوستای عزیز، دیگه گفتیم از این فرصت استفاده کنیم. عزیزا، اول این مسافرت از ما این رقم بود که اول می‌خواستیم، بشیر جان خو بیزم رفت آمد موکد. دیگه ما گفتی او این دفعه تمدید نکنه، ما سیمران بشیر بوری. بعد شی بابایش گفت که نه، ما که بچه ها خوندی نمیتیم یا خوندیم نمیشه چون کوچیکه. دیگه حقیقت اول ما سیمران جان رای بدیم. دیگه بچه هم خودون شم خبر دارن که کیارش هم خیلی تبال ریزه، یاسمین چم، یگانه‌ش هم دیگه خلاصه نمی‌تونن خودون چیز خودون مراقبت کنن. باباش هم بنده خدا دیگه یه چیک مرد دیگه، کی می‌تونه که مثل مادر از بچه مراقبت کنه. دیگه خلاصه ما حرف دل خو گفت، باباش گفت ما خوندی نمی‌تونم، بلدیم سخته. ما وقت گفت که یار ببر قد خود، ما وقت که یار ببرم دیگه تو به چیز خاطر میشی. حالا خیر لالا بشیر ویزه خو تمدید کنه، بیان ما بخیر مو جمع فامیلی بریم. اینا هم دوستای عزیز بخیر میتر گروهی خانوادگی رایشته. دیگه خدا خیر پیش نبره، آبجی جان چیزی طرف بری راه بدی. دیگه ماشاءالله عیال هم هستیم، نامی خدا. دیگه بازم خدا روزی رو آرایش سیل کو. دیگه اینا هموتر گروهی خانوادگی رایشتیم عزیزای دل. دیگه ماشاءالله نفر هم زیادیم، دیگه سرخرچی خیلی زور بلا میشه. دیگه مجبوری خیره، چون ما خود ناس عزیز خیلی آرمان آرزو داشتم، گفتم حالا برم، به خاطر که پاسپورت دارم تا دیگه دفعه پاسپورت ها ممکنه وقت تیر شنه، سال دیگه شونه نشنه. بیا نیم سال از این فرصت استفاده کنم، نیم سال برم یک چکر در دیدار مادر پدر. مادر پدرم میوه کم یافته، همچنین گفته چیز که اولادای عطیه. دیگه حالا برم یک دفعه وارم از نزدیک ببینم. خسر مادرم بنده خدام خیلی بلده ناسکن خو دلتنگ شده. واقعا از روزی که ما گفتیم اومه‌ای دیگه مو تو مرمایی میشه که بخی بیش از حد. بنده خدا هر روز، هر روز همین لحظه شماری نه در مو زنگ می‌زنه که شما کی حرکت مونین، کی مین. اینا هم دیگه دوستای گلی نازنین وقت رسیده که بخیر. نه مامان جون، یعنی می به خدا کار خدا گوشته. اینا را وقت شی رسته بخیر که در دیدار دوستا بری. دوستای گلی نازنین، افغانستان و پاکستان رایی. دیگه هیچ کدوم کشور دیگه نموری. دیگه کشورها گفته چی که مو نمی‌تونی که بوری. اینا را عزیزای دل، مو پاسپورت را که دیریم. دوستای گل، یک خوار گل امینجی جواب کامنت را امیالی ما امینجی بوگیم، چون خونده شدیم که ما در ویدیو بلدیت میگیم، گفتد که ارزان ترین که مثلا پاسپورت می‌گیرم که ارزان بفته، امو را مار نشو بدی. او دیگه هیچ راهی نداره عزیز. تو امروز در سفارت افغانستان در تهران برو، امینجی اگر در ایران هستی، در تهران برو، امی بچه‌ای که اگر زیر 10 ساله، امو گواهی تولد شی قد کارت واکسین شی بیگر ببر، امو که امینجی در دنیا آمده، وار گرفته ببر، بلدی ازیا از روی خود هم یا تذکره برقی داشته شی، تذکره الکترونیکی داشته شی، آردش قد بابای شی، یا یکی خودکوی شما پاسپورت داشته شی، از روی ازو یار می‌تونه، بچار می‌تونه پاسپورت بیدیه. دیگه خودکون شم را اگر پاسپورت نداشته شین، خودکون شم باید تذکره الکترونیکی داشته شین، از روی تذکره شم شما رو پاسپورت میدیه. اگر پاسپورت داشته شین، وقت شی رد شده شین، می‌تونین تمدید کنین. سال 1 میلیون تومن می‌گیره، هر قدر که دلش می‌خواد می‌گیره تمدید نه. ما پاسپورت های که پارسال گرفتی تمدید کردی، سال 1 میلیون تومن تمدید کردی، 5 سال تمدید کردی. دیگه از بچه‌ها جدید گرفتیم، از این سه دونه، از یاسمین، اکیر، کیارش، یگانه، سیمران جدید گرفتیم. از ما، از بابای یاسمین، از یاسمین جان تمدید کردیم، چون ما از افغانستان که آمدی قانونی ما دیگه پاسپورت داشتیم، سیمران نیست. دیگه اره دوستای گلی نازنین، یعنی قصه ها را داشتیم. انشالله که آقای جان تو می آقای لالای بودی، خبر ندارم، نام تو سیل ندارم دیگه، ما تو گفت جواب رو میدیم. انشالله که منظور گرفته شی، حرفایم فهمیده شی، متوجه شی. دیگه دوستای گلی نازنین، یک دو دانه ساک گرفتیم، یعنی ساک را یعنی خوب بلده مسافرتی و همین دفعه بس دیگه. یعنی بلده یک کتاب شاینان اینجا زیب داره. یعنی گرفتم منش لباس بیچینم بلده افغانستان. لباسایی که در افغانستان مبرم، در پاکستان هیچ نبرم، چون از مرز پاکستان خود اونچ خبر داریم دوستای عزیز، خیلی سخت رد میشه. دیگه بار سنگین نشنه که آقای غلامی یه چه که چهار دانه زاوزا دیگه سخت بیله میاره بار شو کنه، فکر کنه. دیگه ایش مبرم در قندار، در خانه خسوری آبی مهسا آقای میرم، در خانه آبی انجینیر یکی ازیا. یعنی گرفته دیگه قد خود قسم پاکستان کش میدی. من ازش که لباسای سیمران و لباسای بچه ها را میشتم بلده دانگاه شی. چون من زیزی پیشم لباسای سیمران را میشتم. دیگه این کارا شده. دوستای عزیز، سوغاتی هیچ نگرفتم به خدا. بلدهشم بگیم که عقیقت شه، عقیقت شه. برو آبجی که تا سیمران آروم مامان جو. شلوغ نخوب بیننده ازین. چون صدقه بارک. ها، اونو از دور مورا رفته، از دور کوینه که دوستا، یک سرا کوینه که دوستا. دیگه دوستای گلی نازنین، سوغاتی از این خاطر نگرفتم که آبی مزه خود کنچ که لباس اونجی مغازه شده دیگه، مغازه دکان آبی سکین دادن دوستا. دیگه لباس که لباس های از اینجا هم خوش هم ندارن. دیگه کفشایش کم امو رقم هم ما اینا به خدای می کفش رفتم ده 1 میلیون خورده بلده از خود بلده دانه را گرفتم، 1 میلیون خورده. دوستای عزیز، حالا میره ما کش گفتم رای تو خوارونی میگه نه آقای وا کوم شزور رقم کفشا نمو پایم نی نمورا لکی پول بیدی بیرو در اینجا بهترین کفشا. خو دیگه دوستای عزیز، دیگه چیزی نماند که ما بگیرم. لباس رو که انتخاب نه که هم گفتن هم لباس نه، لباس بیرو از مرزم را چیز اونج گیرویا نه کفش بیرو. دیگه سوغاتی ایران هم این سوهان و نبات و گز، نگفتن هم نه خورم گفته قص کمک لواشک. امی بلده شما چشم از دانه را گرفتم بگم، چون در بین بوشهر اینا از این چه بگیره خیلی هوا گرمه، تا اونجا را تا سر مرز تا اونجا مرسی آب میشه. دیگه سوغاتی امی چیزا رو دوستای عزیز، بلدهشم گفتم دیگه غیر یک دنه دمپایی بلده زوزای بلده بچای دختر خسور گرفتم، یک دنه دمپایی بلده بچای خوارون گرفتم، مردو خوارون. دیگه هیچ چیز نگرفتم دوستای گل نازنین. سوال خدا رو دمون جرام که بازم قنجقش ویدیو شریک مونی که مو چیز خیلی گرفتی نگرفتی، چطور شد نشد. دیگه اره دوستای عزیز، اینی هم سوغاتی ها. دیگه می چیز که دیگه گوشم تیپی دوش منین دوستای عزیز. دیگه خدا را آیاری بیلم لباسای بچه ها بنیز یا جای کلجی کنم لباسای بچه ها یا کلا اینا لباسای بچه ها رو بیچینم دوستای عزیز، بلده دانی رایشی بلده که به خانه آتیم برسی اول خدا رو بوبشن، اول از خدا رو خدا دوستای عزیز، امو ساعت امو روز برسه اول خدا رو ده خانه آتیخ برسون، خسور مادر خروش کنم، دختر خسور خروش کنم. دختر خسور کتیم بنده خدا که در جاغوری بعد از راضی آقای او از مو بابا در عروسی که مو اینجا بودی که او عروسی کرد، برم بچه‌هاش رو ببینم، خواهش رو ببینم. اول خدا را دیدار خریدار به خدا دوستای عزیز یک دنیا ارزش داره، یک دنیا. حالا همین مثال که ما می پاسپورت داشتی، خیر روزی رسان خدایا، خدا بزرگ، خدا مهربانه. آقای غلامی خدا توفیق بده. شما دوستای گل، شما بینندای گلم را خدا توفیق بده، خدا شما رو نگاه کنه، خوشیشون سلامتیشون باشه. دیگه بیننده برنامه از ما هستین همیشه. شما رو خدا نگاه کنه. بازم خدا بزرگ خیره. کل سال یه چیز که امسال نمونه، این امسال ما همی فرصت درم، امزی فرصت استفاده نم. اینا هم دیگه عزیزای دل، آقای غلامی علیه که گفتنی دیشش پشت کمره برای گفتگو خو دیگه. نه دیگه، ما گفتنی ندارم دیگه. امو لالایی که گفتی اگه کارت آمایش هم دیشته شد، بلده پاسپورت، کارت آمایش هم بگیره ببره، مشکل نیه، پاسپورت میدیه. البته بچایش ره، خود چره نه، بچایش ره. اگه خود چی بخوای پاسپورت بگیره، تذکره خو افغانستان ره یک نه که مور وزارت خارجه ره ده، خود چی پاسپورت میدیه. آره والله، سیمرن تو صبر، تو پستگی. ما تو تابع نتنیستم. یاسمین جان، انا جان مادر، از او دور تو خس پیش دوربین رد نشنی، لباسا رو باید مادر او قد که بار کن جان ماما. خب دوستای گل نازنین، یار که یا لالای بل باشد خیره. نموگیم که از کیه، از کی نیسته. اول خدا را ده اونجا که رفتی از بنسات بردونم. عینک سمیمی جان، دوستای عزیز، ده مشهد جایش منده. اینقدر دوست داشتی عینک را. یا عینک قدر دوست داشت که ده مشهد جایش منده، گفتم امیر بلدیش ببرم، پاکستان برم، گفتم خیر از پاکستان نفر میگرده، اگر یا خود شما بخیر یک وقتی اش استفاده کنه. الله دختر مامانشنی، گلاب مامانشنی، آفرین بچی. یا والله از او طرف میرم، واشم شو می‌خوام جانشم بیم. خب دوستای عزیز، دیگه بلدیش می‌گفتیم که ما کجا موری. دیگه اینا دوستای چی که پخته کردم بخیر. واش خیر انگه در برنامه بعدی که ما چون قدر طولانی نشنه، ما بخیر مسجد هم بوری، بور مسجد زیارت کنی. دیگه میتر در مسیر که هر قدر که در هر جای برسم، دوست عزیز، بلدش ویدیو میرم. ای خدا، دوست عزیز، امو لحظه که در افغانستان برسم چی حسی دیشتشم، به خدا اینا دوستا از خوشحالی خود کشتم. امو آرزو داشتم، امو دوست داشتم که خدا یک ساعتی باشه که در افغانستان برسم، یک دفعه خاک افغانستان برسم. نه، اینالی مو ده اونجی متولد شده، مو اونجی را دوست داره خو. ولی اینی یگانه سیمرن کیارش که ده ایران پیدا شده، یا اینجی را دوست داره. آره، خصوصا یاسمین جان و کیارش که زرنگتره، خیلی خیلی ایران رو دوست داره. یاسمین هم میگه مامان بلده مدرسه خیلی خوش دارم. کیارش میگه بابا تو خدا ما را یک پس پیش مدرسه دور ده که ما برم مدرسه رو ببینم. مامان بلده دوستای خیلی خوش دارم. یاسمین هم امو رقم. دیگه دوست داریم، دوستای عزیز، ایران هم خیلی دوست داریم. هر رقمی که باشد، اینا عزیزای افغانستانی شاید بعضی هایش هر کس نظر شاید یک نظر دیگه، هر کس دلشی. ما اینجا بچه‌ام تولد شد، اینجا آسایش و آرامش داشتم. دوستای عزیز، می منن خیلی دوست دارم، از دل جان دوست دارم. دیگه بریم بخیر بچه ها رو ببری یک دفعه که یاسمین چقدر نونو بود، 1 سالش بود که باشه، 1 سالش بود که یاسمین جان از افغانستان آمد. کیارش و یگانه و سیمرن تا حالا ده چیم هم ندیده. ببریم یاره نشو بدی بخیر افغانستان رو مشکینه. اول از خدا را. بچه یگانه، دوست داری افغانستان بری؟ چقدر دوست داری؟ این سخت شنو. آره، دوستای گل نازنین، این قصه های، این کارهای دوستا. خب دوستای گل نازنین، دیگه ساگار هم جمع کردم به سلامتی بخیره. دیگه کم منده دیگه، همین طرف است از کیا تا بال رمزی صبح تا حالا دیگه اتو زیدم جمع کردم. دیگه خدا رو شکر، خدا رو شکر، همی ساعت خوب شد، پر نشد. خیلی ترسیدم ما دیگه. خیر، یال پوش نباش کار کنم دیگه. آرویش باشین دخترم، یک نیمیش پر شده دیگه. اون این جا داره، جا داره. هر قدر که داخلش بذارم من تا تلویزیون هم شاید رفت. اما دیگه باز او را دیگه چیزی نمانده که بینم داخلش، دوست عزیز. این چیز دیگه خیر، ما قد مامان میلاد درو ایرانی صحبت کنم، دوست عزیز، قد شما ایرانی شروع کردم. مامان میلادم ده همسایم خانم ایرانی دوستا، و پالویم شیشته اینجا بنده خدا قد از یکی خزیر ایرانی گفتم، قد شما درو گفتم، از یادم نرفته دیگه. دیگه دوستای گل نازنین، ما جمع کردیم دیگه، به خیر قرار قرار میتر بسته بندی کردم اشتم دیگه. یعنی آنو صاحب را بلده پاکستان آماده کردم، لباسای بچه را داخل چشتم، ایش بلده افغانستان آماده کردم اشتم دیگه. دیگه میرقم دوستای گل نک یگانه جان. دوستای عزیز، لاچه بدل شد دیگه، به خاطر که جمع کردم می لاچه خو بال کنم بلده وطن خوبه، خوب دو قدر سر کنم سم جا خوب معلوم شد، خوبه که نشد سگی روی نه. یک قد از این سمون نازکی نکنم ممکن دیگه. دوستای عزیز، یعنی قصه ها رو بریم، دستشون درد نکنه. بلده آبه یاسمین آقای دعا کنیم انشالله مسافری بخیر کنی. بخیر بوری، بخیر برگردی اول از خدا را. یعنی اشت دیگه نالی بپوشی بخیر. کالای بچه‌ها در اونجا اشتم. دیگه یک دانه کفش بلده خدمت و دوستا می کفش از ما قدر بد نموده، ده کار می خوب طبیه، نه. ده خواران خاک شده، ما گمزی می‌خوایم بلده‌شون بیرم، میگه آقای تو خمر پای نکنی، همین چی که ما دی. خدا شاهده. آبی بسا خوارم که است کمک کلام گوی نفهم، یا از راستینی شاید اونجا خوب خوب شه. دیگه ما رو میگه تو که آقای امرار اینجا پای که اگه نه میر ما 1 میلیون خورده خریدیم دوستا. انا گفت که طبی راحتی، ما کرمیچ دوست ندارم، هر کس سلیقه‌ش دوست عزیز. درسته کرمیچ کس کلاسش بالاتره، قشنگتره، ولی ما خودم از کوچکی تا حالا پای نکردم، خوشم نمایم حقیقتش. دیگه ایش بابا یاسمین بلده گرفته، ایش ما بلده گرفتم، از بچه‌ها جمع کردم، داخل ساک اشتم. البته مو یک قسم روستر روستر شده، مو کنه کتان شده، روی خانه اشتم. خیر، کنه نیه، تا یک چند مدت شده گرفتیم دیگه. این می‌تد. لالا بشیر، تو تذکره رو اینجا اشتی نه؟ خب، از این کارت واکسین بچه ها. خب، صحیح، سلامتی. دیگه دوستای عزیز، اینال دیگه ایرم بسته کنم بخیره. آقای غلام جان یک کمک وقت منده دیگه، تقریبا یک 2 ساعت، 3 ساعت وقت منده، برو بلدیم قلف ریزه ریزه هم بگیره، ایر قلف کنم دیگه. اینیش بلده بچه کم از او خوراکی مراکی بابایش برو بگیره، اینجا دره. خوراکی مراکی بگیره، نان مان چکی پخته، نان داخلش بیلم بلده صبحانه بچه، چون مرا دوست ندارم قدر هر چیز از هتل، از رستوران بیخورم یار بیدیم که به خاطر که خدا نکرده فردا غذا شنم. دیگه اینیش جا درم، اینیش خوراکی بیلم، اونیش دیگه کتا بسته که مو رفته قلف کنم. دمپایی سیمرنجانی خم شتم، بلدش کفشم گرفتم، کفش دینج اشتم که بیسه اینجا که داخل بوشهر قدر گرمه دوستا، حالی کفشا پای نمیشه دیگه. دوستای عزیز، دستشون درد نکنه دیگه، ویدیو قدر طولانی نشه. دوستای گل نازنین، کیارش است باش مامانی، کیارش خیلی اذیت نیمون دیگه. دوستای عزیز، قدر ویدیو طولانی نشنه، شما هم دستشون درد نکنه که تا این موقع را ویدیو رو سیل کدین. امی برنامه شریکی دو بود که ما گفتم مو کجا موری، قصد آقامیز مو کجایه، کدام طرف رهیه. دیگه بلدهشون گفتیم که افغانستان و پاکستان رهیه دیگه. اول به سلامتی پاکستان موریم، بعد از پاکستان اول از خدا را و خیر طرف افغانستان موریم، طرف جاغوری زیبا موریم. از کابل جان دیدن نیم، از غزنی جان دیدن نیم، از هر شهرهایش که بیتینیم. دوستای گل نازنین، باز اول خدا را که از پاکستان بخیر مسافرت از مو تمام شد، طرف افغانستان که رفتیم، بسیار شما نظر بدین بخیر مو کدام شهرها شما بیشتر دوست دارین، از کدام شهرها مو بازم سر دی. اول از خدا را، خدا روز شی برسونه. بور یک چکری سوسا از دوستا، بس از دوستا میته دیدن کنی دیگه. صبای ما آماده دوستای گل نازنین دیگه، بورم بچه را دسپایش بوشیم دیگه، لباس های جا رو بدل کنم، جانشی بدیم اول خدا را دیگه. بازم در برنامه بعدی اول خدا را دیگه می برمشیم موریم بخیر عالم زیارت مسجد موریم دیگه، می مسیر دیگه اول خدا را قچی برنامه شریک مونم. می که مو از اینجا مثلا در کدام شهر موری، اوش خود دقیق خبر ندارم، شاید هم شیراز موری، شاید هم یگان شهر دیگه، والا اوش بابای یاسمین خبر داره، چون بلیت بابای یاسمین گرفته دیگه. ما بس پشت بابای یاسمین موریم دوستای عزیز دیگه. اره، این ویدیو قدر طولانی نشنه دیگه، برنامه در روی زینه میندازم دیگه. دوستای عزیز، تشکر، دستشون درد نکنه که تا وقت برنامه آبی یاسمین آقای خو سیل کدین. بازم امو تر قدر در حمایت شیم، در کامنت های قشنگ شیم، در لایک های نوربند شیم، در دعاهایشم نیازمندیم. حتما آبی یاسمین آقای خو دعا کنیم که بخیر امی بچه، چهار تا بچه کوچیک سخت دوستا در راه مسافرت دیگه. دعا کنیم که انشالله به سلامتی بخیر بوریم. کی سیمرانی بیغم شما بخیر و سلامتی بوریم به سرمنزل مقصد برسیم دیگه. عزیزای دل، التماس دعا. تا دیداری بعد، تا ویدیوی بعد، خدا نگهدار کلگی شیم. خدا پشت پناه بیخین شما باشد. جور باشین و خوش باشین دوستای گلیم.